جی ماڑے بھیناں بھراؤ، السلام علیکم۔ امید کرنا سارے بھیناں بھرا خوش اور ول ہوسن اور اللہ پاک نے حفظ و ایمان وچ ہوسن۔ اج روزہ نے بھینو تے بھراؤ، 21 روزہ نے۔ تے دھپ صحیح سخت دھپ نے۔ تے ٹائم 4 ہوئی گئے نے۔ تے اساں ہے کم شروع کراں، بھیناں بھراواں نا ولاگ شروع کیتا جائے۔ تے اج سوہنا موسم، ہر پاسے دھپ، کوئی جھڑا نا ٹوٹا بھی نہیں، ناں نشان بھی نہیں ہے۔ تے دھپ آلے پاسے اکھیاں کھلنیاں کوئی نہیں نے۔ تے اس میرے اساں آخیا چلو انٹرو مارنے آں کوٹھے پر چڑھی تے اج۔ اس وجہ سے جیہڑے نال تساں کی لاپکاٹ بھی جیہڑے دسنے نال، اے بھی لازمی نا۔ اے جیہڑے میوہ دیسی گھرے نا ہونا نا، اے تے بہت چنگا ہونا نا، اساں پتہ ہے بھینو بھراؤ۔ اے خاص کری کھائی رہے اس لے سیڑ تے بربلاں کھائی رہیاں۔ تے تکو پھلاں دی بوٹی بھی نال لگی ہوئی ہے۔ اس نال چٹے تے سوہے پھل، ماشاءاللہ۔ تے ہن بھینو بھراؤ کرنا کیہڑا کم ہے؟ اساں اپنا دیسی ماحول، دیسی ماحول تساں کدے کدے جیہڑے ساڑے بھیناں بھرا انگلینڈ گئے ہوئے پرانے دور دی، کدے پتہ نہ ہونا سن، چھولے راہنے ہونے سن۔ تے بولے چھولے بھلے وقت چھولے راہنے ہونے سن، تے پٹنے تے کوئی جگہ کسے نی باڑی چ تے بڑے دوڑنے پینے سن، مار بھی بڑی کھڑی کھانی پینی سی۔ تے اج او چھولے جیہڑے نا آندے گھر میں، میں ہے انہاں نی اج کوئی میوہ بنا نواں۔ اے جیہڑے چھولے تکے نے نا، اے کالے چھولے نے۔ تے اے پاتر پر رکھی سی میں، دھپے نال اے وی تھوڑے جے مرجھائی گئے۔ تے بھیناں بھراواں نال شیئر کرنے، اس نے چھولے کھونے نے وچوں، چھولے وچوں کڈنے آں۔ پھر اساں بھیناں بھراواں نال شیئر کرساں، اس نا اج بناساں کہہ جا۔ انہاں چھولیاں نا بناساں کہہ، اے تساں کی اینڈ پر تکسو تے پتہ لگسی چھولیاں نا اساں بنایا کہہ آ۔ ٹھیک ہے، ہن بنانے ہیں، کھونے انہاں نال چھلنے ہیں، اے ٹائم لگی جاسی۔ جی بھینو بھراؤ، فائنلی میں گھنٹہ ہوئی گیا تہاڑے گھر لگیا ہاں، نہیں ماڑے کول چھولے پورے چھلن ہوئے۔ اذان صاحب نے اے نسنے بھجنے، فرخان صاحب نے اے گھرکوں چلانا، اے اک ماڑا پتر لگا ہوا، اے محنت کری رہیا، اے چھولے جیہڑے چھلے نا، اے پہنچی آئے نے، اے تکی کنو جس ویلے نے میں چھلنا پیا، اے جنا چھلنا پیا، اس ویلے اساں ریکا لگے، اے تکے نے پٹھے کم ہو جیہڑے ڈھکنے بوتلاں نے، انہیں گھرکوں بنانے پے۔ اے چوہدری صاحب پر، بائے بائے بائے، چوہدری صاحب، اے کیہڑی ایڈی محنت کرنے، چھولے تے چھلواؤ نا۔ ہیں؟ 2 منٹ کھلنے کھلنے دن لئی جاسی نا۔ ہن نہیں ہونا نا۔ بھینو بھرا ہے تکے نے نکے۔ آخر نیانے بڈھی جان شکنجے اندر آئی وی۔ ہن انہیں کی لاساں او تکو نا۔ اے تکو۔ جنہیں او چنگے کمیں آلے پاسے انہیں کی ٹکی ہے جنی۔ تے بھیڑیاں کماں آلے پاسے تکو کس طرح توجہ دئی تے آئے ہو جنے آ دھاگا بائی کندا سے۔ جنہیں آخو سوئی چ دھاگا بائی دیو، انہیں کی ٹکی آئی جائے۔ ہن بھینو بھراؤ باقی جیہڑے تھوڑے جنے او چھلاں، اے تکی، اے تکے پٹھے کم انہاں نے۔ لیکن جے کوئی دھاگا ترٹی جائے تو ہور کم ہوئی جائے۔ پہنچی آئے اساں زمان چوک ہے وچ اپنے ڈاکٹر پکوڑیاں نی دکاناں پر۔ ڈاکٹر صاحب ادھر پکوڑے تے اے رونقاں جیہڑیاں لائی رہے۔ ماشاءاللہ، چپس، پکوڑے، سموسے، او چپس، اے پکوڑے، اے ڈاکٹر صاحب، اے تکو بلٹیاں ڈاکٹر صاحب نے، ماشاءاللہ۔ اے آرڈر جیہڑے ڈاکٹر صاحب لانے نا، اے انہاں نے آرڈر نا۔ ہاں جی ڈاکٹر صاحب، کیا حال ہے؟ اے بڑے آرڈر شارڈر نے۔ تے کس نا آرڈر ہے؟ مندری یار نا۔ ہاں، ماشاءاللہ، ختم ہے نہیں کیا؟ افطاری کرائی دے؟ اچھا، اچھا جی، اج افطاری نا آرڈر ہے، ڈاکٹر صاحب ہوراں آیا وا۔ نال مٹر بھی بنائے ہوئے نے، نال جیہڑی چٹنی بنائی نے نا، آہا ہا ہا ہا، اے دیکھو جی، واہ جی واہ۔ اس چٹنی کی لاؤ تے دیسکے جی کیا پاؤ، خالی دیسکا نہیں کھانا پڑاؤ، دیسکے ککھ نہیں۔ تے باقی جیہڑا سین ہے نا، نالو نال ہونا بھی ٹینشن نہیں کیتی۔ میں لگا بارہ بجے تک آئی۔ باقی سین جیہڑا اساں نالو نال چیک کرانے۔ دوستو، اتھوں ڈاکٹر نے پکوڑے تکے نے، ہن تساں تکو جیہڑے ساڑے حاجی عثمانی نے سٹور والے، انہاں نے پکوڑے تساں تکو، تساں سواد دیسی تکنے نا۔ اے تکی، اے پچھساں انہاں کولوں، میکی جے تک پتہ کونی ہے کیا چیز ہے۔ اے چکن والے بکھ نے تے سادے بکھ نے۔ السلام علیکم حاج صاحب، کیا حال ہے؟ الحمدللہ۔ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ اے جیہڑی چیز ہے، اے کیا ہے؟ یہ شاہی کباب۔ جی؟ شامی کباب۔ اے بھینو بھراؤ، شامی آلے کباب نے، شامی کباب جی کی آیا۔ اے ہے۔ تے چکن والے سموسہ کتنا آ؟ چکن والا 50 روپے نا۔ تے سادہ؟ 40 روپے نا۔ 40 روپے۔ تے پکوڑے تساں تکو جی، ماشاءاللہ، کھیرے ہر چیز۔ اے سموسے دیو جی، کتنے؟ ست قیمے چکن والے۔ چکن والے ست سموسے بائی دیو۔ گرم ہن۔ باقی تساں تکی سکنے ہو پار جنے جی، ٹریکٹر ہی دھکا لائی رہے، پتہ نہیں کیا نے، ٹریکٹر کھلنا کونی پیا۔ باقی عوام ساری شوراں شوراں، شہباز صاحب بھی دھکا نال لوائی رہے اپر جڑی کہ۔ باقی تساں تکی سکنے ہو عوام جڑی ہے نا، اس لے روزے نی افطاری نی فل تیاری ہے۔ ماشاءاللہ جی، رونقاں لگیاں۔ باقی عوام جڑی ہے، ادھر بھی، ادھر بھی سارا۔ بھینو تے بھراؤ تکی سکنے، ساڑے پاپو ہور وی آ گئے میدان وچ۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے؟ اے تکی سکنے، اے کیا وجہ جی، پیٹیاں خیر نے نا؟ اے پیٹیاں بابا، سموسے، ہاں، پکوڑے۔ اے تساں ہن پھیری لانے جلے ہو؟ اے پھیری بھی کرنے آں بابا، روزہ ہی کھلانے آں۔ روزہ ہی کھلانے، ماشاءاللہ نیکی نا کم کرنے ہو نا۔ اور سناؤ؟ صحت، پچھا جنا کیڑا والیا نے جی؟ اے استاد ہوا۔ استاد جی ٹھیکے لے، ماشاءاللہ، ماشاءاللہ۔ ہاں، اور سناؤ؟ صحتاں شحتاں؟ خیر خیریت ہے؟ کلو خیر ہے نا؟ کلو؟ بس ٹھیک ہے۔ ٹھیک ہے جی، انشاءاللہ ملنے ہیں پھر اگلے سین وچ۔ او تساں دسے جنیاں دو دکانداراں کول کھڑیا، پکوڑے سموسے چیک کرائے، ساریاں چیزاں اساں چیک کیتیاں، ماشاءاللہ۔ روزے نے ٹائم بالکل نیڑا لگا ہوا۔ اس لے جڑا سورج ماما ہور نا، او بالکل سوے نیزے پر آئے ہوئے۔ تے اساں وی سوے نیزے لے جنے ساں، تے ہن ذرا میں تھوڑا جیاں ہوا تازی لوائی رکھی ہے، دیں جڑا نا جا بالکل کافی ٹائم لگی جسی، گھنٹہ ڈیڑھ اجے لگی جسی روزے کی۔ اس وجہ میں آخیا ڈاکٹر آخنا کہ میں پکوڑے سموسے جڑے نا، سموسے اگے ڈاکٹراں کول چکن نے کون سن، او اگوں گھندے جی تے ڈاکٹر نے میں تساں چپس تے پکوڑے مکس کری اڑے، کہ اج گھر نہیں بننے۔ اس وجہ سے میں آخیا اج گھر کس نے بناساں۔ آیا نال دودھ تو گھنساں، تے نال ادھر سنگی دوست جڑے او وی ملسن، نالے گپ ہوئی جیسی کنے تے پرو، نالے دیہاڑ گزری جانی بندے نی۔ چھڈ کری گھر ہی بئی بئی لما پئی پئی بندہ پاگل ہوئی جانا۔ ادھر تکی سکنے ویو، ماشاءاللہ ویو نی تے کوالٹیاں نے ادھر۔ تکی سکنے جی، ماشاءاللہ، ماشاءاللہ، رونقاں لگیاں وا۔ پہلے تے اساں پہنچی ہیں کچہری، کوئی بہت ضروری کم سی نا، پاپے جناب صاحب نا۔ تے کیا حال ہے؟ ٹھیک ٹھاک جی۔ یہ جی اج کدھر آتے کچہری کے اندر ہے؟ کچہری نا میں شکل سکون تکی دسیا۔ پہلے دفعہ میں بھی کچہری اچھے گیا، میں بھی پہلے دفعہ۔ اپر کھلو یہاں۔ اپر کھلاؤ نا۔ تے کچہری شکل کون تکی؟ کچہری اج پہلے دفعہ چکر لگایا۔ ارے میں تساں نال اچھنا سا۔ تے اج میں تساں نال آیا۔ ماڑے نال آیا۔ اج تکی سکنے بھینو تے بھراؤ، کچہری وچ پہنچی آئے ہاں۔ تے اج پتہ نہیں کیڑا کٹا کھولسن۔ اج رکشے نے کوئی کھڈا جمپ نہیں تکنے پے، دوڑو دوڑی لگے ہوئے ماشاءاللہ۔ نہ جمپ تکنے، نہ کھڈا تکنے پے۔ او پتہ نہیں کیا بڑے دھڑے کے تکی کون سی میں جڑا تکی چا۔ اج تکو نا سر۔ ٹھیک ہے۔ جی؟ ٹھیک نے، وکیلاں نی صحت ٹھیک ہی۔ انہاں نوں چیک کرنا چاہیے، حق بننا۔ دوستو، آخر کار جڑا کچہری ساڑا کم سی، ہوئی گیا۔ ہاں دا۔ پیپر شو کرو نا۔ اے پیپر چٹے کہ نہیں ہوندے نے؟ چٹے، چٹے۔ اے چٹے پیپراں نا کیا کمال ہے؟ مکی یہ نہیں سمجھ لگنی۔ ساڑے گن دوئے بھی آئے تھے قادری صاحب جی۔ کون؟ قادری صاحب۔ کیڑے قادری صاحب؟ وہ نہ آپے نہیں کوئی جائیداد، وہ رولا اس نے۔ ہاں؟ ہاں۔ اس نے کہا ہن ابا کھاتا۔ ابا ٹپکی جیسی ہاں، تو میں ٹائم میں کم کرائی دینا، بعد وچ فرصت نہیں لگنی۔ ہاں۔ جی، جی۔ نہ، ساڑا ہوئی گیا کم، کوئی اتنا لمبا کم نہیں سی۔ ہاں، شارٹ کم سی۔ بڑا شارٹ کم سی۔ یہ رکشہ اوپر کھلایا نے بھینو بھراؤ، دور دور کھلانے، پتہ نہیں۔ رکشہ روز خراب ہوئی جانا تھا، میں ایسی درخواست دیا کہ رکشہ کیوں خراب ہونا چاہیے؟ درخواست دتی نے رکشے نے خلاف۔ رکشے نے خلاف۔ اے رکشہ پھر گیا؟ رکشے کی انجن خراب ہوئی جانا، بار بار کری اٹھنا، میں کیاں کرنا؟ یہ ٹپ کرنا زیادہ۔ ہاں، ہاں، یہ ٹپ ہوئی جانا۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ اور پھر اس نے ٹھیک دتی ہے، غلط۔ تے بھینو بھراؤ، ہن جلنے نالوں نال تک بھی کتھا جلنا، تحصیلدار کرنا۔ ہاں، تحصیلدار۔ کتھا جلنا۔ جی دوستو، آخر کار زمیندار صاحب ساڑے آئی گئے۔ السلام علیکم۔ وعلیکم السلام جی۔ زمیندار جی، خیر ہے نا اج؟ یار، تساں پتہ ہے، اگر کچہری شہری اچھو تاں پھر خیر تے نہیں نہ ہونی۔ اچانک؟ ہاں، ہاں، تساں پتہ اچانک آئی۔ اچانک او تساں نا سنگی بھی آیا سی۔ کون؟ او مچ۔ اے جناب بھائی۔ دنیال خالد۔ دنیال خالد۔ ہاں۔ جی، بالکل آئے سن جناب۔ پتہ نہیں او پانے نہیں کیڑے چکرے چ آئے۔ او انہاں نے کوئی کم شم سی نے جی۔ ہن آنے تساں تحصیلدار۔ تحصیلدار صاحب کول جلسن تے کوئی کم ہے انہاں نا وی۔ کوئی سیریس کم لگنا مجھے کوئی۔ سیریس ہے، مجھے کہ کوئی پتہ نہیں مکان ہی نہیں پٹن گیا نے۔ کوئی پتہ نہیں، کوئی رولا تے بہوں لما کم ہے۔ پچھے کوئی کھدائی ہونی مکان پچھے تے مجھے کہ مکان ہی پٹن مکان۔ جس طرح می دی ویڈیو دسی نی، اس نے وچ تے کندھاں وی تریڑاں پئیاں وا۔ اچھا، اے تے دو بانس لیوری رکھیاں اس نے تے۔ راتی میں تے گیا ساں۔ آہو، نیرے چ تے ککھ نہیں دسنا۔ افطاری ہے۔ ہاں، ظاہر ہے۔ مہربانی کرو، کھان دیو۔ تے فیر اگلی گل سی۔ چلو فیر جلنے آں بھینو بھراؤ، ہن بن تحصیلدار نا کول، فیر گپ۔